الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد. بسم الله الرحمن الرحيم. بانیانِ صفِ عزا دے جملہ مرحومین واسطے، اپݨے اپݨے مرحومین واسطے، لاوارث مومنین مومنات، سادات عظام مرحومین واسطے، ملت دے شہداء واسطے، مرحومین، ذاکرین، مومنین، علماء حق واسطے، تے بالخصوص میرے بابا مرحوم واسطے مشترکہ فاتحہ پڑھو جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دعا اے مالک، ذکر پاک دا صدقہ، ذکر دے وارث امام دا ہݨے ظہور فرما۔ آمین سارے آکھو۔ میں پہلی پہلی او دعا منگی ہے جیڑھی منگݨ ہر مومن تے اوجب ہے۔ تے یاد رکھائے، تہاݙے ݙکھ وی مکݨے اوں ویلے ہن جݙاں وارث دا ظہور ہووے۔ مجلس اچ ہی کݙاں ہنج آوے تے اپݨے واسطے کجھ منگݨا ہووے تاں اڄ عمل پیا ݙینداں۔ 12ویں دے ظہور دی دعا منگ کے اپݨے واسطے ہک دفعہ منگ کے تاں ݙیکھ۔ جیڑھا وارث منیندا ہے، او آمین آکھے، مالک ساݙے امام دا ظہور فرما۔ ایں قابل بݨا، اساں اپݨے امام دی زیارت توں مشرف ہو سڳوں۔ امام زمانہ بادشاہ دی مالک ہر مومن تے خاص نگاہ مقرر فرما۔ سیرت محمد و آل محمد تے ساکوں چلݨ دی توفیق عطا فرما۔ عزاداراں دا پاک صف عزا تے ٹر آیا، اپݨی بارگاہ چ منظور فرما۔ مالک جتنے قدم چا کے آئن، ہر قدم دے بدلے اجر عظیم عطا فرما۔ صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ مجلس دا ثواب جنہیں حصہ رلائے، جتنا رلائے، انہاں دے مرحومین دے روح کوں پہنچا، درجات بلند فرما۔ مالک، کوئی بیمار ہے، مکمل صحت عطا فرما۔ کوئی بے اولاد ہے، نرینہ اولاد عطا فرما۔ کوئی دھی منگدا ہے، کیونکہ دھی آلا ہوݨا مہݨا نہیں ہوندا۔ جیڑھے نبی دے تساں امتی ہو، اوں اللہ کولوں دھی منگی ہئی۔ وت زمانے کوں عزت کر کے ݙسائس جو دھیاں دی عزت کیا ہوندی ہے۔ میری وی دعا ایہو ہے، کوئی دھی دی حسرت رکھدا ہے، کنیز سیدہ عطا فرما۔ دھی ہے، پتر کوئی نہیں۔ مالک، حسین بادشاہ دا ماتمی عطا فرما۔ عزاداری نصیب فرما۔ ہر مومن کوں ہر سال 14 دی زواری نصیب فرما۔ رزق حلال، رزق وسیع عطا فرما۔ مالک، کوئی مقروض ہے، غیبوں مدد فرما۔ تے کوئی رزق منگدا ہی ہے، تے مالک، امام حسن بادشاہ دے خزانے چوں وت اتنا ݙے چا نا جو زندگی چ کہیں کول منگݨا نہ پووے۔ باقی جتنیاں دعاواں دلاں چ رکھدن، مالک، ذکر دا صدقہ ہر مومن دیاں نیک دعاواں قبول فرما۔ جیڑھی پہلی دعا اوہی آخری دعا، ہر دعا دی دعا، ہر مومن دے ہر ساہ دی دعا ہک قبول کرݨی ہے، ایہا کر چا، ساݙے امام دا ظہور فرما۔ اللہم۔ دعاواں دی قبولیت واسطے ہکا پڑھو چا تے باجماعت صلوات پڑھو۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. یا علی، توں ہی توں ہیں میرا امام۔ مومن منافق دی پہچان۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمنافقين۔ بے شمار۔ الصلاة والسلام على من كان نبيا، وآدم بين الماء والطين، صلوات سيد الثقلين، شمس المشرقين والمغربين، جد الحسن والحسين، أبي القاسم محمد، صلوات، صلوات۔ أضرب بالسيفين آتا، نمبر مہین ضربۃ علی۔ یوم الخندق افضل من بعودۃ الثقلین۔ نعرۂ حیدری۔ وا ولد سبطین۔ الحسن والحسین۔ نعرۂ حیدری۔ یا الصلوٰۃ والسلام علی السیدۃ الجلیلۃ المخدومۃ المحرومۃ عن میراث ابیہا سیدۃ نساء العالمین۔ ٻہوں صابر گزرے دنیا تے، نصیب ہئی تاں حاضری لڳ ڳئی۔ ممبر وی، عزاداری وی نصیباں آلیاں دے نصیب ہوندی ہے۔ تے میں دنیا دی کوئی ڳل کیتے بغیر جیڑھے مقصد واسطے سݙا نے، میں صرف مکاݨ ݙیوݨا چاہنداں۔ تے ذکر دی قسم ہے، اگر اتھائیں وی سݨݨ دا حق ادا کرو چا، ایہو ہک بند زندگی بھر رو تیݙے واسطے کافی ہے۔ پڑھدا پیاں، ٻہوں صابر گزرے دنیا تے، تے سجاد دا صبر کمال ہے۔ جئیں ہاشمی ہو کے، ایہا سطر سمجھے، شام توݨی کیتا سفر شمر دے۔ نوکر، نوکر۔ جئیں ہاشمی ہو کے شام توݨی کیتا سفر شمر دے۔ پڑھدا پیاں، جیڑھا قدم قدم تے چمدا ہئی ہتھ بھیݨ دے رسیاں والے۔ پھٹ جگر ڳئے جݙاں پھوپھیاں نے کیتا چادراں کان۔ جی، نوکر ہاں بابا۔ جی، بسم اللہ۔ پڑھدا پیاں، جیڑھا قدم قدم تے چمدا ہئی ہتھ بھیݨ پھٹ جگر ڳئے۔ رت کݙاں رونے او پیا ݙسینداں۔ جݙاں پھوپھیاں نے کیتا چادراں کان سوال۔ جی ہاں۔ پھٹ جگر ڳئے، جݙاں پھوپھیاں نے کیتا چادراں کان۔ بھلا ہونے۔ دعاواں ہر مومن واسطے منگنا، پر اے وی تسلیم ہے جو تساں کتنے اوکھے حالات وچ ذکر کریندے ہو۔ تو میں اڄ ہک دل دی دعا ݙے کے پیا وینداں۔ انہاں ہنجواں دا صدقہ میݙے دل دی دعا ہیوے، ایہا عزاداری 12ویں دے آوݨ تک تہاݙیاں نسلاں چ آباد رہے۔ ہݨ سمجھ ڳئے ہو میں کیا پڑھنا چاہنا؟ دل آکھی تاں رو پوویں، کیونکہ مصائب وچ منت چنڳی نہیں لڳدی۔ مصائب ہک ݙکھ ہے تے میں آہدا رہنداں، لڳدا تاں پتہ لڳدی ݙکھ اچ ہے۔ نالے جیڑھا مصائب میں اڄ پڑھݨے، اوندے اچ منت کرݨا بݨدی نہیں۔ اے میݙا تجربہ ہے، میں منت کریساں، تیکوں آکھساں میݙو ݙیکھ، لفظ سمجھ، توں رو ہی پوسیں۔ دیرے دے گرد و نواح آلیو، رووݨا تاں تساں پاݨی ہے نا۔ سݨ سنڳیں تاں میں اڄ اوندے ݙکھ پڑھݨے جیڑھا 40 سال پھپھی دے برقعے کوں رت روندا ہے۔ تے قبر اچ ہی جیڑھا رت پیا روندا ہے۔ سید سجاد کہیں بندے دی غیرت دا ناں نہیں۔ تہاݙی زبان اچ پیا پڑھدا نا۔ علی امام ید اللہ ہے، عین اللہ ہے، وجہ اللہ ہے، لسان اللہ ہے۔ پر تہاݙیاں وسدیاں ہویاں اکھاں دی قسم ہے، غیرت اللہ صرف سید سجاد ہے۔ بندے دی غیرت نہیں، اللہ دی غیرت۔ سجاد کون ہے بھائی؟ غیرت اللہ۔ یہ ہتھ کھول بیٹھے کرو مجلس وچ۔ اللہ دی غیرت۔ تے او اللہ آپ آہدا ہے، وݙا غیرت مند میں ہاں۔ تے وت میکوں اپݨے بنداں چ پیار صرف غیرت مند بندے نال ہے۔ کیا آہدے؟ میکوں پیار صرف غیرت مند نال۔ غیور لوگ مجلس وچ بیٹھے ہو تے فخر کیتا کرو جو اساں حسین دے عزادار ہیں۔ اے او ذکر ہے جیندے چ آندے ہی صرف غیرت مند ہے۔ میری گواہی ݙیوائے غیورو، جیڑھی ساݙی غیرت ہے نا، ساݙی غیرت کوں تولا ویندا ہے چند رشتاں نال۔ میں سوکھا کر کے چا ݙسینداں، کیڑھے رشتے؟ ماء، دھی، بھیݨ، ایویں ہے نا؟ اے کجھ رشتے ہن معاشرے دے وچ، انہاں رشتاں نال ساݙی غیرت کوں تولا ویندا ہے۔ مالک تیں آکھا ہے میں غیرت مند ہاں، تیݙی تاں نہ ماء ہے، نہ دھی ہے، نہ بھیݨ ہے۔ مالک ݙس تاں سہی، تیݙی غیرت کیا ہے؟ میں سید ذاکر ہاں تے میݙے سامݨے لوکاں واسطے منبر ہوسی، اے میݙے واسطے حسین دی قبر ہے۔ اے حسین دی قبر دے سامݨے کھڑاں۔ سوال کیتم تاں دل تے آواز ہے، عون صابر، میݙی غیرت کہیں ݙیکھݨی ہووے، اتھاں نہ ݙیکھے، شام دے بازار ونڄے۔ میݙی ٹردی پھردی غیرت دا ناں سید سجاد۔ سجاد ہے اللہ دی غیرت۔ میں تاں اپݨے وقت اچ ݙکھ وی ایندے پڑھݨن، پر ݙکھ تاں ٻہوں ڈھیر ہن۔ او تاں میں آخری ساہ تک ہی پڑھاں، ساہ مک ویسن۔ ݙکھ ایندے نہیں مکݨے۔ کربلا توں شام تک کیڑھا ݙکھ ہے جیندا سجاد بھائیوال نہیں؟ کیڑھا ݙکھ ہے شیعہ سنیو جیڑھا سید سجاد تے تے سادات تے نہیں تھیا؟ پر میں آکھے نا، سجاد اللہ دی غیرت، ڈھیر نہیں، ہک جملے تے ݙساوݨا چاہنداں، غیور کتنا ہا۔ تہاکوں ݙساں تاں سہی سجاد دی غیرت کتنی ہے۔ شام غریباں، نسلاں قربان کراں، قیامت توں گھٹ نہیں۔ جیڑھے ویلے لڳی ہے نا خیمہ کوں بھا، میݙی مخدومہ معظمہ جناب سیدہ عالیہ سئیں روایت کریندن، میں ٻلدی بھا اچ سجاد کوں کنڈ تے چائے۔ میں آ کے خیمہ توں ٻاہر سمائے۔ بی بی آہدی ہے، میں سجاد کوں سماوݨ توں بعد وت خیمے ولی آں۔ اوں ویلے بھا لڳ چکی ہے۔ میں ݙیکھݨ اے آئی ہاں، کوئی ٻیا رہ نہ ڳیا ہووے۔ میݙی سئیݨ آہدی ہے، ݙوجھی دفعہ جیڑھے ویلے خیمہ چ آئی ہاں، ݙو ہتھ میݙے قدماں تے آئے۔ مرد دے نہیں، مستور دے۔ عام مستور نہیں، نجیب الطرفین سیدزادی۔ میں ناں نہ چیندا، کجھ سݨدن، کجھ نہیں سݨدے۔ ٻئے اشارے چ ݙسینداں، ایندی ناں او ہے جیڑھا حسین دی ماں دا ناں ہے۔ تعارف اے چا کرینداں تاکہ سمجھ ساراں کوں آ ونڄے۔ ہے کون ہے بی بی جیکوں علی دی دھی نجیبہ آکھے؟ امام دی پوتری ہے، امام دی دھی ہے، امام دی بھتریجی تے نونہہ ہے، امام دا حرم ہے تے امام دی ماں ہے۔ میں انہاں چ پیا پڑھداں جیڑھے جھولیاں چ سݨݨ لڳے۔ میں تاں سوکھا کر کے ݙسائے، جیڑھے سمجھن منہ چوں ہے نکلی۔ نہیں تاں میں چاہنداں اس انداز دا پڑھاں جو تہاݙے ٻالاں کوں سمجھ آوے۔ مزید سوکھا کر کے چا سمجھینداں، جیڑھے حالے تک چپ کر کے ٻیٹھے ہو۔ اے بی بی کون ہے؟ علی دی پوتری ہے، حسن دی دھی ہے۔ او پچھاں آخری عزادار تک حسین دی بھتریجی تے نونہہ ہے۔ جنہاں کوں حالے تک ہی سمجھ نہیں آئی، سجاد دا حرم ہے، محمد باقر دی ماں ہے۔ اے ہݨ سارے سمجھ آئے۔ عزت تے عظمت دا اندازہ آپ کر گھنو۔ تہاکوں حسینی ہووݨ نال ماݨ ہے، علی آلا ہووݨ نال ماݨ ہے، تہاکوں کلمے تے ماݨ ہے۔ او کیݙی عزت آلی بی بی ہے جیندا پنج اماماں نال ایݙا قریب دا رشتہ ہے۔ تے بس صرف پنج نال نہیں، پنجویں توں 12ویں تک ساراں دی ماں ہے۔ میݙی سئیݨ آہدی ہے، میں ݙٹھا ہے، اے باقر دی ماں مٹی تے ٻیٹھی ہے۔ کول آ کے سر چم کے فرمیندن، ٻاہر آ ونڄ۔ ایہو ہکو خیمہ ہا جیکوں مسلماناں بھا لا چھوڑی۔ ٻہسیں تاں جل ویسیں۔ باقر دی ماں قدماں تے متھا مار کے آہدی، او جیڑھے بھیݨاں آلے ویر ٻیٹھے ہو، قدماں تے متھا مار کے آہدی، اماں توں ݙسا کیویں آواں؟ 5 منٹ پہلے اکبر بھرا دا قاتل میݙی چادر لٹ ڳیا۔ کہیں کوں تاں سمجھ آئی ہوسی انہاں لفظاں۔ اماں میݙے سر تے چادر کوئی نہیں، میں علی دی پوتری ہاں۔ میں بغیر چادر دے کیویں آواں؟ میݙی پہلی یا ݙوجھی حاضری ہے تہاݙے کول، پر میݙے بزرگاں دی تاں زندگی گزری، صرف بابے دی نہیں، ݙاݙے دی زندگی گزری۔ اے لفظ میݙے بابے دے، تہاݙا ٹھڈا ساہ نکلے، ثواب انہاں دی قبر تے پہنچے۔ بابا پڑھدا رہندا ہا، جیڑھے ویلے بھتریجی آکھے نا، چادر بغیر کیویں آواں؟ میݙی سائݨ تسلا ݙیواوݨ واسطے آہدی ہے، سر چا میݙو ݙیکھ، چھڑی تیݙی چادر۔ ہک دفعہ ݙیکھ تاں سہی، میݙے بھرا دا قاتل ای، میݙی چادر لٹ ڳئے۔ چادر میں وی لٹوائی کھڑی ہاں۔ جی بسم اللہ کر۔ کہیں دا عقیدہ ہووے نہ ہووے، میݙا عقیدہ ہے۔ اتھاں ذکر تھیندا پئے تے اتھاں کربلا دی خاک شامل ہے۔ ہاں؟ اڄ کربلا دی خاک تے سجدے گاہ تے سجدہ کریندے؟ ہاں؟ فخر نال کریندے تے سمجھیندے ایں سجدے گاہ نال سجدہ قبول ہے۔ اتھاں کربلا دی خاک شامل ہے۔ دلیل اے ہے جو اتھاں ذکر پیا تھیندا ہے۔ اے ہے کربلا دی خاک دی اہمیت۔ جݙاں بھتریجی آکھے چادر کوئی نہیں، میݙی سائݨ اوہا کربلا دی خاک والاں تے روا کے آہدی ہے، اڄ ایہا چادر سمجھ۔ ٻاہر آ ونڄ، میں ݙسݨی سجاد دی غیرت ہے، جتنے غیور جوان بزرگ ٻیٹھے ہو۔ آہدی اماں مرݨ منظور ہے، ٻاہر نہ آساں۔ میݙی دھی نہ آوݨ دی وجہ جیڑھا حالے تک وی چپ کر کے ٻیٹھے۔ آہدی وجہ اے ہے، خیمہ دے در تے ٻیٹھے میݙا وارث، تیݙا بھتریجا سجاد۔ تے پھپھی اماں تیݙے لٹے ہوئے برقعے دی قسم ہے، سجاد میݙے وال اڄ تک کھلے ہوئے نہیں۔ میں تاں مجلس پڑھی کھڑاں۔ اے زور ݙیوݨ دی جاہ ہے، اے منت کرݨ دی جاہ ہے کہ آکھس، سجاد میݙے وال اڄ تک کھلے نہیں ݙٹھے۔ میں نہ ڄاݨدا ایں تعداد اچ کتنے مسلک دے لوگ ہن، نہ ڄاݨدا کتنے شیعہ ہن، کتنے سنی، نہ ڄاݨدا کتنے سید ہن، کتنے غیر سید ہن۔ اے میکوں پتہ ہے، جیڑھا آندا ہے اوندا مقصد رووݨ ہوندا ہے۔ جیڑھے حالے تک وی ذکر اچ آ کے اتنی دیر تک جنہاں دی اکھ دا وضو نہیں ہویا، سوال میں تہاݙے تے رکھداں، جئیں سجاد اپݨی زندگی دے وچ اپݨی گھر والی دے وال کݙاں نہیں ݙٹھے، 6 لکھ بدمعاش اچ ماواں تے بھیݨیں دے وال۔ ٻولو بھئی۔ پتہ نہیں کیویں جیندا رہے حسین دا ٻچڑا۔ ٻولݨا نہیں، اے ہتھ ٻنھ کے منت پیا کرینداں۔ اے تئیں اپݨی آوݨ آلیاں نسلاں کوں ݙسݨا ہے، اللہ دی غیرت دا ناں ہے سجاد۔ ݙسݨا ہے جو سجاد غیور کتنا۔ شام دے دربار اچ جݙاں سادات دی پہلی پیشی آئی نا، تے پئی ہے یزید دی نگاہ سید سجاد تے۔ اے ملعون شمر آلے پاسے ݙیکھ کے آہدے، شمر، علی دے ناں توں تساں اتنا ݙردے ہاوے، میکوں پتہ لڳے کربلا اچ 6 مہیناں دے علی کوں ہی تساں ترے دفعہ مارے۔ علی اصغر کتنی دفعہ دا شہید ہے؟ یزید آہدا ہے، اے 6 مہینہ آلے کوں ترے دفعہ مارے، اے 24 سالاں آلا جیندا کیوں گھنے؟ اے ݙر ہئی نا۔ ہک سطر پڑھداں جے قدر کر سڳدے ہو، لکھݨ آلا ٻہوں سوہݨا لکھ ڳئے، ڈرتا تھا اتنا سید سجاد سے یزید، بیمار کو بھی نہ رکھ سکا زنجیر کے بغیر۔ اے ݙر ہئی بھانویں زنجیراں چ ہئی، اے ݙر ہئی حسین دے ٻچڑے دا۔ اے آہدے 24 سالاں دا علی کیوں گھن آئے؟ شمر آہدا انعام وضع، جتھاں اتنے مارے نکوں ہݨے مرینداں۔ اے تلوار چا کے ٹرے۔ ہݨ اڳلی سطر ہے تہاݙی زبان دی، میݙی زبان دی۔ ہݨ اپݨی زبان وچ وی عزادار قدر نہ کریسن تاں ہاں ݙکھسی۔ اے تلوار چا کے سجاد دو ٹرے۔ میں دیواراں ہلدیاں ݙٹھیاں نی سطر تے۔ یزید ایندے پاسے ہس ہس کے آہدا ہے، تلوار دے نال ایکوں نہ مارو۔ میں ہر منہ چوں ہے سݨنا چاہنداں، تلوار دے نال ایکوں نہ مارو، اے غیرت دا بیمار اے۔ اے آہدا ایکوں قدم قدم تے مارݨا ہے، ایندی ماء گھن آؤ بازار۔ او وݙا امیر ہے جیندے منہ چوں حالے تک ہے نہیں۔ حوصلہ بھائی، حوصلہ بھائی، حوصلہ بھائی، حوصلہ۔ جوان ہے، غیور ہے۔ تے غیور دا مصائب سݨنا کوئی سوکھا تاں نہیں۔ ہک قدم تے نہیں، ایکوں قدم قدم تے مارݨا ہے۔ ایندی ماء گھن آؤ بازار۔ ݙکھ بڑے ڈھیر ہن، حوصلہ جوان، زندگی ہووی۔ ݙکھ ٻہوں ڈھیر ہن۔ میں ابتدا چ آکھیا ہے، نوکر ہاں جی، میں نوکر ہاں۔ تلوار دے نال ایکوں نہ مارو، اے غیرت دا بیمار ہے۔ ایکوں قدم قدم تے مارݨا ہے، ایندی ماء گھن آؤ بازار۔ آہدے آپ کیوں مریندے ہو؟ اے آپے مر ویسی۔ میں اتھاں ہک سوال تہاݙے تے رکھݨا چاہنداں۔ تے اے میݙا یقین ہے، جیڑھا اتھاں حسین دی قبر رکھدا ہے تاں وت جواب اتھوں نہیں، اتھوں آسی۔ سوال میݙا اے ہے، ݙکھ تاں ٻہوں ڈھیر ہن، پڑھدا ہی رہواں تاں زندگی مک ویسی۔ ہک وقت اچ میں مجلس پڑھݨی ہے۔ سوال میݙا اے ہے، فتح آلیو، جئیں اتنے ݙکھ تے مصیبتاں ݙٹھیاں ہن، او زہر جوڳا بچ ڳیا؟ جیکوں بازار کھا ڳئے ہن۔ ساجد جلدی کریسیں، جلدی نال آسیں۔ جتھاں تساں اتنے ٻیٹھے ہو، میݙے بعد پڑھݨا نس۔ اے صرف تساں توجہ رکھی کرو، مولا دے ذاکر تاں آوݨے۔ نالے عزت آلا بھرا ہے، مولا عرشاں دے رنگ لاویس۔ جی بسم اللہ کر۔ وعدہ وفا ہی ہو ڳیا، احسان نہیں، اے میݙا اپݨا گھر ہے۔ نصیب ہی چھئی تاں حاضری ہو ڳئی۔ ہاں بھائی، بچ ڳیا زہر جوڳا؟ ٻولو، پچھاں جیڑھے ٻیٹھے ہو، بچ ڳیا؟ زہر ٻہوں دور دی ڳالھ۔ میں کہیں عالم دے لفظ نہ پیا پڑھدا۔ باقر العلوم آہدا ہے، جݙاں میݙا بابا شام وچ ولے، اتنا نحیف تھی ڳیا ہا، نماز واسطے کھڑیا نا، ہوا گھل پووے ہا، صرف کپڑے نہن ہلدے، میݙے بابے دا بدن ہلدا۔ حالے وی تیکوں سجاد دی نحیفی دی نہ سمجھ آئی ہووے، مزید سوکھا کر کے ݙسینداں۔ جݙاں قیداں چھٹیاں، یزید سپاہیاں کوں آہدا، ایندے زیور لہاؤ۔ سجاد آہدا، نہ لہا، ہݨ انہاں دا عادی تھی ڳیاں۔ نالے لہیندے ہی ہیں تاں اتھاں نہ لہا۔ وزن میں چاوݨے نا، جتھاں سال چیم کجھ لحظہ ٻیا چیساں۔ یزید آہدے، اتھاں نہ لہاواں تاں کتھاں لہاواں؟ توں تھکا نئیں ٻیٹھا؟ تاں سجاد آہدے، سپاہیاں کوں میݙے نال بھیج مسافراں آلے قبرستان۔ اے آہدے، اتھاں لہاوݨ دی کوئی وجہ؟ سجاد آہدے، وجہ اے ہے، اتھاں ہے میݙی بھیݨ دی قبر۔ اڄ جݙاں اتھاں میݙے زیور لہسن تاں میں اوندی قبر تے متھا مار کے آکھساں، میں تاں تیݙیاں رسیاں نہ کھول سنڳا۔ معصومہ، توݨے توں تاں میݙے زیور لاہندے ݙیکھ۔ اے منبر اپݨی جاہ تے ہک قسم ہے۔ اتھاں قسم دی ضرورت نہیں۔ جیڑھا اتھاں کھڑدا ہے، او اپݨے ہک ہک لفظ دا جواب دہ ہوندا ہے۔ تے کوئی وی بنداں دا جواب دہ نہیں، اللہ دا جواب دہ۔ میں وت وی ایکوں قبر حسین سمجھ کے، گواہ بݨا کے، ہتھ رکھ کے پیا آہداں۔ چار سپاہی روایت کریندن، جݙاں اساں زیور لہائن نا، اے جیڑھے ویلے اساں اے ڳل تے سینے آلا طوق لہایا، کپڑا چا کے ݙٹھا سے، گوشت مک ڳیا۔ جسم دا گوشت زنجیر کھا ڳئے۔ جگر کپی ڳیا۔ 20 محرم کوں زہر ملی، پنج ݙیہاڑے تڑپدا ریہے۔ اچھا، اے وی فطرت ہے۔ گھر تاں ایسا کوئی نہیں جیکوں موت نہ روایا ہووے۔ میں تاں سید سجاد دے ݙکھ پیا پڑھداں، ساجد بھرا۔ میں آہداں، کوئی برا توں برا شخص ہی ہووے نا، تاں دنیا توں ٹر ونڄے، کوئی رووے نہ رووے۔ ݙو رشتے اوں ذات ایجھیاں بݨائن، ہوسن تاں روسن۔ کیڑھے ݙو رشتے؟ ہک دھی، ہک بھیݨ۔ کوئی رووے نہ رووے، دھی ہوسی، پیو کوں روسی۔ بھاویں جو پیو جائیداد اچ حصہ ہی نہ ݙیوے۔ اے درس دی جاہ ہے، مجلس حسین ہے۔ چلو، اے لفظ آ ڳئے تاں وت منت کر کے آکھساں، دھیاں کوں حق ݙتا کر۔ جیڑھا اپݨی دھی کوں حق نہیں ݙیندا، اوندا کوئی حق نہیں بݨدا، او سائݨ دے حق کوں رووے۔ اوندا کوئی حق نہیں بݨدا، او سیدہ دے حق کوں رووے۔ حالانکہ میکوں ذکر دی قسم ہے، پتر کوں کروڑ روپے دی جائیداد ہی ݙے نا، پتر محفل ہی تیݙا گلہ کر کھڑیسی جو تھوڑا ݙتس۔ دھی کوں نہ ہی ݙیسیں نا، تیݙا سر نہ جھکݨ ݙیسی۔ کوئی پچھسی جو سئیں نیوے ݙتا حق، تاں سر جھکا کے آکھسی، گلے نہ ݙیوو، میݙا بابا ݙیندا ہئی، میں آپ نہیں ݙتا۔ او ݙیندے ہن، میں آپ نہیں گھدا۔ پتر تے ناراض تھی کھڑ نا، ایں واسطے تاں میں دھی دی دعا ہی منگی ہے۔ میں آہداں، ہک اولاد اللہ ݙیوݨی ہووے نا، تاں وت دھی چا ݙیوے۔ پتر دھی نہیں بݨ سڳدا، دھیاں پتری بݨ ویندیاں۔ اے فطرت ہے، کہیں کوں سمجھ آوے نہ آوے۔ پتر کوں جھݨک ݙے چا، ہفتہ ہفتہ الیندا ہی نہیں۔ میں تاں پتر ہاں۔ میں آہداں، پہلے تاں منت کرینداں، دھی کوں جھݨکیں نہیں۔ جھݨک ݙیسیں سہی تاں کجھ دیر توں بعد اوہا دھی پیراں آلے پاسے آ ٻہسی، بابا، پاݨی گھن آواں؟ بکھ لڳی ہئی، کھاݨا گھن آواں؟ بابا، توں جو ناراض تھیندیں، میں چوکھے ݙینہہ تیݙے گھر رہواں۔ ݙاݙا احمد بخش بھٹی پڑھدا رہندا ہا، پتر ہوندن جائیداد دے مالک، دھیاں ہوندیاں میت دی وارث۔ ہک رشتہ دھی دا، ݙوجھا رشتہ بھیݨ دا۔ کوئی رووے نہ رووے، بھیݨ ہوسی، بھرا کوں روسی۔ غریب بھرا ہووے نا، تے بھیݨ کوں ونڄ کے عید ݙیوݨ ونڄے۔ امیر ہوسی تاں اوکوں آکھسی، ایویں نہیں، ہل رک ونڄ، میں اپݨے ساوراں کوں سݙیندی ہاں، انہاں دے سامݨے میکوں عید ݙے، انہاں کوں پتہ تاں لڳے جو میں امیر بھراواں دی بھیݨ ہاں۔ اوہو غریب بھرا ونڄ کھڑے۔ تاں آکھسی کجھ نہ ݙے، توں آ ڳئیں، ایہو ہی میݙے تے کافی۔ ݙوجھا رشتہ ہے بھیݨ دا، کوئی رووے نہ رووے، بھیݨ ہوسی بھرا کوں روسی۔ سجاد دا آخری ویلا، کول دھیاں ٻیٹھین، ٻچڑے وی ٻیٹھن۔ پتے آلیو، فطرت دا تقاضا ہے، کوئی جوان ہووے، بھاویں بزرگ ہووے، اوکھا ویلا ہووے، بندہ کول ٻیٹھے سڄݨ کوں سݙیندا ہے۔ میں آکھا، ایندیاں دھیاں ہی ٻیٹھین، ایندے ٻچڑے وی ٻیٹھن۔ جیندی اکھاں چوں رت واہندی ہئی، اوکوں پہلی الٹی خون دی آئی ہے۔ نہ کہیں دھی کوں سݙیس، نہ کہیں پتر کوں سݙیس، آسمان دو منہ کر کے آہدے، میݙا اللہ، اڄ میݙی وی کوئی عالیہ جئی بھیݨ ہووے ہا۔ او میݙا جگر پھٹ ڳیا ہے، جیڑھی جگر دے ٹکڑے اپݨے ہتھاں تے جھلے ہا۔ پاسے نال آواز ہے، رت گھٹا، میں شام اچوں آئی ٻیٹھی ہاں۔ آہدی ہے، میݙو ݙیکھ، تیݙے بابے نال وعدہ کیتا ہے، میں تہاݙی نسل دی ضامن ہاں۔ رو نہیں، میں آئی ٻیٹھی ہاں۔ فرمیندن، باقر ٻچڑا پک ہو ڳئے، ہݨ بچدا نہ۔ دور دے مہمان آ ڳئے، میݙا لال شام دے سنگتی وی آ ڳئے۔ میݙیاں وصیتاں سݨ۔ باقر آہدے، بابا کیڑھی وصیت؟ یقیناً او ٻہوں امیر ہے جیڑھا مجلس اچ آ کے سجاد دی وصیت تے نہیں روندا۔ کیڑھی وصیت؟ رت روک کے آہدے، پہلی وصیت، غسل آپ ݙیویں، تیکوں زخماں دا پتہ ہے۔ سید آہدے، میݙی کنڈ زخمی ہے، میݙا سر زخمی ہے، میݙا ڳل زخمی ہے، میݙا ٻچڑا ہݨ جگر وی پھٹ ڳئے۔ سید آہدے، توں ہر زخم توں واقف ہیں۔ غسل آپ ݙیویں، کفن آپ پواویں، توں موقع دا گواہ ہیں۔ آہدے، بابا یا زخم نہ ڳݨا، اے ݙاݙے انہاں دیاں سطراں ہن۔ یا زخم نہ ڳݨا، یا آکھ غسل نہیں ݙیوݨا۔ بابا توں آپ زمانے دا امام ہیں، بانیِ شریعت ہیں، غسل جو ݙیوݨے، پاݨی پاوݨا پوندے۔ امام ہیں، میکوں ݙس کیویں غسل ݙیواں؟ ٻچڑے دے ڳل اچ ٻہیں پا کے آہدا ہے، باقر پتر، او حیاتی ہووی جݙاں میکوں غسل ݙیواویں۔ تھکا نہ ٻیٹھا تاں سجاد آہدا، ہن جتھ جتھ زخم زنجیراں دے، اتھاں ہولے پاݨی پاویں۔ میݙی کنڈ زخمی ہے، او میݙا چن ٻچڑا، ہتھ نال آرام دے لاویں۔ 1400 میل۔ ٹر ڳئے سجاد۔ باقر روایت کریندے، میں میت تختے تے رکھے۔ چھوڑ ونڄاں تاں مجلس میݙے حصے دی ہو ڳئی ہئی۔ جتھاں اتنا سوہݨا گریا ہووے، اتھاں ماتم آلا ویݨ واجب سمجھ کے پڑھداں۔ تیݙا پتھر دا دل ہے، توں کنڈ کر ونڄ، مصائب میں پڑھنا وی ہݨ۔ میں رت رووݨ آلے دے ݙکھ پیا پڑھداں، کیویں ہو سڳدا ہے جو توں پاݨی وی نہ روویں؟ باقر آہدے، میت تختے تے رکھا ہے، مر ونڄاں، حالت نہ ݙیکھاں، ݙٹھا ہے میکوں شام آلے زخم تازے نظر آئے۔ باقر آہدے، وصیت مطابق پاݨی ہولے پیندا، اتنا منہ تے نہ پیندا جتنا اکھاں چوں رت بݨ کے لڑھوے۔ پیو دے کول آ کھڑے، منت کر کے آہدے، بابا ہݨ تاں رت روک۔ میݙی ہر چہرے تے نگاہ ہے، رت روکݨ دا ناں ہے، میت ہل ڳیا ہے۔ باقر دی ݙاڑھی چم کے آہدے، رت کیویں روکاں ݙس باقر، بے وسی اکھیاں چوں وہندی اے۔ رت کیویں روکاں ݙس باقر، او بے وسی اکھیاں چوں وہندی اے۔ تڑپ کے آہدے، میکوں انج لڳدا اے بدمعاشاں وچ، او میݙی ماء پئی اٹھ توں لہندی۔ منت نہیں کرݨی، میں نوکر ہاں۔ رت کیویں روکاں ݙس باقر، بے وسی اکھیاں چوں وہندی اے۔ میکوں انج لڳدا اے بدمعاشاں وچ، میݙی ماء پئی اٹھ توں لہندی اے۔ ترائے یا چار ویݨ ہن مرثیے دے، میں ہکو پڑھساں، بعد اچ تاں میں آپ پڑھݨے، بھرا جو ہے۔ میݙے پڑھݨ واسطے، تیݙے ماتم واسطے ایہو ہی کافی ہے۔ ہک ڳالھ دا جواب ݙیو بھئی، ہک آخری سوال، کوئی دنیا توں ٹر ونڄے، کفن کتنے ضرورت؟ ٻولو۔ ہاں؟ امیر ہووے کتنے ضرورت، غریب ہووے کتنے ضرورت۔ میکوں کربلا آلیاں دی قسم ہے، محمد باقر آہدے، میں بابے کوں نو کفن پوائے۔ باقر آہدے، کفن پوینا، رنگ تبدیل ہو ویندا۔ آہدے، میں نو کفن پوائن۔ بھیݨاں آلے ویر سمجھیسن یا بھراواں دیاں بھیݨاں۔ آہدے، ݙوجھا کفن پوائے۔ کول آ کے آہدے، بابا، بابا میں شام دا قیدی نا، بابا اڄ میں پھرداں، بابا حکم کر، آکھیں تاں میں جنت دا کفن منگاواں۔ بابا جیڑھا کفن توں آکھ میں تیکوں پواواں۔ سجاد آہدے، میݙی منیندیں کفن نہ پوا۔ باقر آہدے، بابا کفن نہ پواواں تاں امام ݙسا کفن دی جھا تے کیا پواواں؟ میت ہل ڳیا ہے، ٻچڑے دی ݙاڑھی چم کے آہدا ہے، میکوں کڑیاں پوا میݙا چن ٻچڑا، ایہا ڳالھ تاں دل کوں کھاندی ہے۔ او میں ملݨا اے بھیݨ سکینہ کوں، او میکوں بھیݨ توں شرم جو آندی۔ او متاں او آکھے میں قیدݨ ہاں۔ مالک عبادت قبول۔